د بدن غړي په جرمني ژبه کې. Kopf. Kopf. سر. Gesicht. Gesicht. مخ. Auge. Auge. سترګه. Ohr. Ohr. غوږ. Nase. Nase. پوزه. Mund. Mund. خوله. Zahn. Zahn. غاښ. Hand. Hand. لاس. Arm. Arm. مټ. Fuß. Fuß. پښه. Herz. Herz. زړه. Magen. Magen. معده. د جرمني ژبې زده کړه له انجینیر حمام سره. د نورو ویډیوګانو لپاره زموږ اکاونټ فالو کړئ او لایک، کمنټ او شیر مه هیروئ. د خدای په امان.